ضلع کیچ کے سب تحصیل مند مکران کے معروف سیاسی اور سماجی شخصیت میر فدا حکیم رند کی جانب سے بلوچی زبان کے معروف کلاسیکل شاعر ملا فاضل رند کی یاد میں ملا فاضل ہائی اسکول سورو میں شاندار اور تاریخی ادبی پروگرام کا انعقاد ہوا، جس کا افتتاح کمشنر مکران سعید احمد عمرانی نے فیتہ کاٹ کر کیا۔ اس موقع پر ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کیچ ڈاکٹر ابابکر بلوچ، ڈویژنل ڈائریکٹر ہیلتھ سروسز ڈاکٹر اسلم آزار، WHO catch کے نمائندے ڈاکٹر نوروز بلوچ، DSP تمپ عبدالستار دشتی، PDMA Makran کے ڈپٹی ڈائریکٹر ریحان دشتی، PA-2 کمشنر ناصر حسن اور دیگر موجود تھے۔ پروگرام میں لوگوں کی بڑی تعداد نے شرکت کی۔ ادبی پروگرام تین حصوں پر مشتمل تھا۔ پہلے مرحلے میں ملا فاضل رند کی شعر و شاعری اور خدمات پر تقاریر کی گئی۔ دوسرے حصے میں شعر و شاعری کا نشست زیر صدارت معروف شاعر اور ادیب میر عمر میر کی زیر صدارت منعقد ہوا، جس میں مشہور شاعر اور ادیب میر عمر میر، زبیر مختار، صدیق صلاح، یار محمد ثاقب، میر صغیر رند اور دیگر شعراء نے شعر پڑھ کر داد حاصل کی۔ تیسرے اور آخری حصے میں رات کو میوزیکل پروگرام میں معروف اور ہر دل عزیز گلوکار عارف بلوچ، شاہ جہان داؤدی اور دیگر فنکاروں نے اپنے طوطی لسان آواز سے لوگوں کو خوب محظوظ کیا۔ اپنے ذاتی اخراجات پر اتنے بڑے لیول پر پروگرام کا انعقاد پر میر فدا حکیم رند کی ادب اور زبان دوستی کی کاوشوں کو سراہا گیا۔ اس موقع پر پروگرام آرگنائزر معروف سیاسی اور سماجی شخصیت میر فدا حکیم رند اور کمشنر مکران سعید احمد عمرانی نے میڈیا نمائندوں سے گفتگو میں کہا کہ ملا فاضل رند نے ایک عظیم کلاسیکل شاعر تھے۔ انہوں نے بلوچ تاریخ کو اپنی لازوال شاعری میں محفوظ کیا۔ ادبی میلوں سے مثبت رجحانات کو فروغ ملے گا۔ ما میر فدا حکیم ءِ مشکور کہ آئی ءَ منا اے پسماندہ علاقہ مند ءَ دعوت داتا کہ بھئی اے پروگرام جوڑ بوگ ءَ اور آئی ءَ شمارا شرکت ءِ دعوت ءَ گڑا ما قبول کرتا، ما آتکگاں مرچی۔ آئی ءِ منت واراں، خاص طور ءَ ایشانی تمام علاقہ ءِ میر معتبر ہما کہ گون اتاں، ادا موجود آں، دیما بھی کاینت، آہانی بھی کہ ما آہانی پسماندہ علاقہ یک دورہ سرا بھی آتگ، خواہش بھی بوتگ ات۔ اے اولی چکر تو نہ، دومی چکر ما پیداک آں مند ءَ اور من مکران ءِ منی ڈویژن ءِ سربراہی ات۔ منی ذمہ داری بھی است کہ ما پورا علاقہ بچاراں۔ پدا اے ادبی میلہ، ادب ءِ مردم تو نہ، ہما بازیں مردم موجود باں، لیکن ملا فاضل یک بلائیں شاعرے بوتا اے علاقہ اش، اور آئی ءِ کلاسک جو است پوئٹری، کلاسیکل پوئٹری توکا باز نامدارے۔ ایران ءِ توکا فارسی زبان ءَ آئی ءَ زانتکاری است ات، عربی زبان ءِ ترا عبور حاصل ات۔ اور اے پسماندہ علاقہ شاعر لازمی کہ سک حساس مردم بی، علاقہ ءِ محبت، آئی ءِ گونا پیار محبت جوڑ بیت، تو ہمے حساس مردم ءِ گون بی، آ وتی علاقہ ءِ وتی دل ءِ احساس ءِ گون شاعری ذریعہ وتی گپاں مخلوق تک سر کنت۔ اور ہمائی ایش کہ مئے ذمہ داری ہے کہ ما اے وڑ عظیم بزرگ اور شاعر مردم ءَ ما آئیر کنٹینیو آئیر خراج تحسین پیش بکناں کہ مئے سوسائٹی توکا بھی اے وڑا وانندہ اور جو است سوشل ایکٹیوسٹ مردم موجود بیتا۔ اے پسماندہ علاقہ آئی ءَ ایشی باوجود اے حالاتانی توکا ہما کہ سہولت نہ، زندگی ءِ بنیادی سہولت نہ بوتا، ہما ٹائم آئی ءَ وتی احساسیت ءِ پیغام مخلوق ءَ دیگ ءَ شروع کرتا۔ اور مئے اے الیکٹرانک میڈیا ءِ دور ءَ نی، بلکہ ما آئی ءَ پروموٹ بکناں، آئی ءَ دیم ءَ براں کہ مئے اے بلوچی ہسٹری ءِ یک خاصیں ایسٹ ءِ، مئے اثاثہ ءِ۔ ما وتی اثاثہ ءَ ہمائی ءَ پروٹیکٹ کنگ ءَ، آئی ءِ خیالداری کنگ ءَ، آئی ءِ حفاظت کنگ ءَ، آئی ءِ جو است دارگ واسطہ مارا درست نے مئے کنٹریبیوشن بہ بی کہ ما ایشی ءَ دیما پروموٹ کناں، دیما ایشی ءَ براں اور صوبائی لیول سرا، نیشنل لیول سرا ایشی ءَ ہر جاگہ مئے نیمگا، سرکار نیمگا، سول سوسائٹی نیمگا، میڈیا نیمگا ما ایشی ءَ پروجیکٹ کناں کہ ایشی ءَ یک شریں کارے کرتگ ات، علاقہ واسطہ درد ات، علاقہ ءِ غم، دکھ، سکھ واسطہ آئی ءَ غریب ءِ احساساتاں، تو ہما احساساتانی مارا قدر کنگی۔ ما خاص طور پر میڈیا ٹیم بھی آ بھی شہر ءَ یل داتگ ءَ، جنگل ءَ آتگ ءَ، آہانی بھی منت واراں کہ آناں اے پروگرام واسطہ شمئے واسطہ آتگ ءَ۔ اور ما علاقہ ءِ درست مردمانی شکر گزاراں کہ آئی ءَ منا عزت داتگ کہ ما شمئے نیمگا آتگ آں۔ مئے علاقہ سے پسماندہ علاقے، ما چہ پسماندہ علاقہ تعلق داریں۔ ادا چہ مثال کے طور پر اے وڑیں ایونٹ ایر کنگ نہ بی، ہر وقت مئے چون کوشش بیتا۔ تقریباً اے سال چارمی سال ایں، واجہ ملا فاضل حسین یادگیری مراگش ہستیں ما برجم دارگا ایں کہ بچہ انٹرٹینمنٹ گونڈوانی واسطہ، خاص کر ما یوتھانی گوشاں۔ مثال کے طور پر اسپورٹ بہ بی یا استیں اسپورٹس ایں یا استیں ادب ایں یا کجام پنی بہ بی، ما ہر وقت کوشش کنیں کہ مئے استیں نوجوان استیں انٹرٹین بہ باں۔ او باقی مثال کے طور مایوس مہ باں نا، علاقے چہ اے وڑیں پروگرام کم باں، متواتر شما وت ہم گندگا ئے، خاص کر مکران ڈویژن ءَ نا ادب حوالہ چہ انچو بلکہ کار ہم نہ بی، خاص کر مند و چوناہا تو بسم کہ چورہ اے وڑیں پروگرام ما ہر وقت داراں۔ مئے علاقے حوالہ چہ کہ واجہ ملا فاضل یک کلاسیکل شاعرے، آئی استیں عربک زبان ہم اور فارسی زبان ہم شاعری کتا۔ آئی یک نام بلوچی، ما وتا بلوچ گوشیں، بلوچ استیں ادب ءَ، مثال کہ ما ادب دوستی منی جو قوم گوما حب و واہگیں، ما ہمیشہ کوشش کناں کہ وڑیں پروگرام انشاءاللہ سال پہ سال ما شو شتری وڑیں، شری وڑی، شری رنگیا استیں برجم دارگ بی۔ مند سول سوسائٹی بی یا استیں ازم در گوبرد ایں یا استیں ملا فاضل لبزانکی استیں مجلس۔ ایشی گپ ایشی کہ مند سول سوسائٹی ءَ ما خاص کر عبداللہ میر وجہ زاناں کہ یکیں پرد مند سول سوسائٹی ءَ ہمے گوما ہم کوپگ ہر وقت ءَ وتی استیں کوشش کنگ ءَ۔ باقی مند سول سوسائٹی چہ بلاہیں مند ایں نا، آئی کیبنٹ ایں، یک کیبنٹ مردم تو وت ہم گندگ ءَ متواتر چارمی پروگرام ایں تو وت ہم اتکگ ئے، اسے کوریج مارا داتا شریں وڑیا۔ تو مند سول سوسائٹی یک اسے سنگتی دیتا، یک مردمے پروگرام ءَ بار زرتا، من یک عزتی دیگ ءَ علاقے ءَ وتی کنا۔ خاص کر مند سول سوسائٹی چہ مند ءَ تعلق داری، ما آئی ءِ عزت ءُ احترام ءِ واسطہ ای لوگ وا جنگا۔ باقی ازم در گوبرد ما آئی ءَ اسلم صادق ءِ وجہ چہ زاناں۔ اچھا، آئی ءِ جو کیبنٹ ہستیں پیسرا چہ بیتگ، من نزاناں لبزانکی ہستیں کلب پچیں یا نہ، بلے اسلم صادق ہر وقت مئے گوما برات ایں، ہر وقت ہم کوپگیں تعاون کنیں، ذاتی حوالے چہ، باقی نہ کہ وتی لبزانکی حوالہ چہ، لبزانکی سنگتانی حوالہ چہ۔ او باقی ہستیں مولا فاضل لبزانکی ہستیں مجلس آئی ءَ ما واجہ صدیق سلاہ ءِ وجہ چہ زاناں، صدیق سلاہ مئے گوما ہر وقت ہم کوپگیں وتی ذاتی حوالہ چہ، نہ کہ آئی ہستیں کیبنٹ ءِ و باقی آئی سنگتانی ما جو لبزانکی سنگتاں، آہانی ہچ وڑیں تاوان نے۔ من وتی ذاتی حوالہ چہ مثال کے طور پر آ سنگتاں، مثال کے طور ہر وقت ما توار کناں او منی گوما انشاءاللہ ہم کوپگاں کایاں تاوان کناں او مئے گوں آہانی وتی ذاتی مہر ءِ یک واہگے۔ باقی سنگتانی آئی مثال کے طور آنی کیبنٹ ءِ حسابا مارا ہچ وڑیں تاوان نہیں۔ ما اولی سال نہ، ما چارمی سال ہستے واجہ ملا فاضل ہستے یادگیری مراگش برجم دارگا۔ باقی بعض سنگت زانے مختلف اسے شکلا اسے، مختلف اسے چینلاں چہ ما اشکنگا ہیں، بعض کر کشاں کہ اسے اسٹیبلشمنٹ یا زر دیگا ہیں یا سول اسے ایڈمنسٹریشن ہے، آئی اسے سپورٹ کنگا ہیں، باقی علاقے مخیر حضرات بھی۔ الحمدللہ ما اشیا وتی ذاتی حوالہ چہ، وتی حب و واہگا چہ، وتی ذاتی تاوان چہ نہ استے من ادا علاقے اسے نمائندہ پیسرا سپورٹ کتا، نہ استے موجودہ اگر بباں یا استے سابقہ بباں، منا کسی ہچ وڑے سپورٹ حاصل نہیں۔ ایشی من وتی ذاتی تاوان چہ کنگا آں و انشاءاللہ تعالی ایشی سال پہ سال و مئے حب و واہگیں وتی جند خواہش کہ ما یہ شریں وڑیا داریں و انشاءاللہ تعالی ما اپورٹ کت ہم کنیں۔ باقی بچہ بعضی سنگت من رابطہ کناں، سپورٹ وتی جاگہ سر، ما ہمے کہ لوگو شانی جتگاں، من سول سوسائٹی ہے یا استے ازم در گوبرد ہے یا استے ملا فاضل ہے، من ترا ہنچو پیسری کمنٹ گوشتا، انگا من ترا گوشاں، لوگو ما ہیز عزت علاقے حوالہ چشن لوگو ما ہر وقت جنگا، باقی سنگتانی کجام کہ گل بہ ماشاں، ایشاں ہچ وڑیں تاوان نہیں، ہما ذاتی ہما وت من کمک کاری ہم نہیں گا۔ ہاں، ملا فاضل لبزانکی واجہ ہستیں، صدیق سلاہ ما منتواراں، وتی ذاتی حوالہ چہ ہر وقت کئے، اور جو ہستیں ازم در گوبرد ہیں، واجہ اسلم صادق ہے، آ وتی ذاتی حوالہ چہ کئیتے، آئی ما منتواراں۔ او من سول سوسائٹی، من چہ عبداللہ میر زاناں، باقی چہ من سول سوسائٹی نام انچو دگد من سول سوسائٹی، آئی کارپد چی بیتگ من چہ آئی چیزیں ہمیں کہ اجاگر مسئلہ، علاقے ہما مسئلہ ایک با ہما ہائی لائٹ کنگے، صحیح ہے نا؟ باقی من سول سوسائٹی خاص کر عبداللہ مئے گوما ذاتی تاوان گون انگو، باقی دگہ ہچ وڑی۔ و باقی اے پروگرام ہمیشہ ما داشتہ، انشاءاللہ مزید ما برجم دارانی۔ ایشی ما وتی ذاتی توان نہ سیول ہستیں ایڈمنسٹریشن بہ بی یا اسٹیبلشمنٹ بہ بی یا ایدگہ سنگت بہ باں، ما چیریں ادارہ بہ باں، ٹھیک ہے نا؟ ہچ وڑیں کمک نہیں، شما ذاتی توان وت کنگا ہیں، وتی ذاتی حوالہ چہ ذاتی اخراجات چہ کنگا ہیں۔ انشاءاللہ تعالی مزید گیش چہ گیش اے پروگرام دارگ بی۔ ہاں، اگہ سنگتی یا کسی ء باندا جارے جت، ما اے پروگرام ء داریں، بالکل ما اے گوں ہم کوپگ باں او ہم کمک باں۔ او بالکل ما انشاءاللہ کندے پہ کندہ پروگرام ء داریں۔ باقی ما اگہ کسی ء بچانی 4 سال ہیں، شو وت گندگا ہے، 4 سال متواتر روگا، کسی ء چی پیشکشی ہم نہ کتا۔ او باقی انشاءاللہ تعالی منا کہ وس واہگی بی، ما انشاءاللہ پروگرام یل نہ دیں، ہر سال دارنے انشاءاللہ تعالی۔ پروگرام کے اسٹیج سیکرٹری کے فرائض عنایت اللہ رند نے سر انجام دیے۔ پروگرام کے آرگنائزر میر فدا حکیم رند کی جانب سے اپنی رہائش گاہ بلوچ آباد مند میں مہمانوں کو پرتکلف ظہرانہ دیا گیا اور ساتھ ڈنر بھی پیش کیا گیا۔